شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی آقا غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی آقا غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی جے میں مٹھا تو دعوت کئی آہ سجن تجھ صاحب پریدا جے میں مٹھا تو دعوت کئی آہ سجن تجھ صاحب پریدا عبدالحکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی ادا اسگر علی اللہ کرے سبھن جوا گا مدینے ورے ادا اسگر علی اللہ کرے سبھن جوا گا مدینے ورے ادا اسگر علی اللہ کرے سبھن جوا گا مدینے ورے عبدالحکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی عباس علی حاجی انور واہ جو آہن بئی دل بردا عباس علی حاجی انور واہ جو آہن بئی دل بردا عباس علی حاجی انور واہ جو آہن بئی دل پر عبدالحکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی جے میں مٹھا تو دعوت کئی آہ سجن تجھ صاحب پئی ادا جے میں مٹھا تو دعوت کئی آہ مٹھا تجھ صاحب پئی غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی سالن کھان جل سکندو سے ملیو سو حافظ محمد بخش سالن کھان جل سکندو سے ملیو سو حافظ محمد بخش سالن کھان جل سکندو سے ملیو سو حافظ محمد بخش عبدالحکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی عطا غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی یار شہر تے برسی پئی رب مٹھے جی رحمت تھی ادا یار شہر میں برسی پئی رب مٹھے جی رحمت تھی ادا یار شہر تے برسی پئی رب مٹھے جی رحمت تھی عبدالحکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی واہ جو دل کے آیو چین احمد بخش خدم حسین واہ جو دل کے آیو چین احمد بخش خدم حسین واہ جو دل کے آیو چین احمد بخش خدم حسین عبدالحکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی جے میں مٹھا تو دعوت کئی آہ سجن تجھ صاحب پئے غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی عبد رشید معشوق علی رب خوش رکھن تن جے آیا علی عبد رشید معشوق علی رب خوش رکھن تن جے آیا علی عبدالحکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی غلام سرور صاحب پئی جے کی ادنیا دعوت کئی ہے غلام سرور صاحب پئی جے کے ادے جل دعوت کئی ادا غلام حکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی ادا غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت کئی مزمل حسین ننڈھڑے کے رب سائیں خضری آیا دے ادا مزمل حسین ننڈھڑے کے رب سائیں خضری آیا دے ادا عبدالحکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت گئی ہے ادا غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت گئی ہے عبدالعطیف بے دعا خاطر
اج تھو آئے ہت حاضر دا عبد لطیف بھی دعا یا خاطر اج تھو آئے ہت حاضر دا عبد لطیف بھی دعا یا خاطر اج تھو آئے ہت حاضر عبد الحکیم شان شہیدن جے میں مٹھا تو دعوت گیا غلام یاسین شان شہیدن جے میں مٹھا تو دعوت گئی